Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم في هاد لا سيونس هادي غنشوفوا لو بريزون دي فيرب برونومينو، يعني الزمن الحاضر ديال الافعال الضمائريه لي فيرب برونومينو جايه من برونو، يعني الافعال اللي كتصرف افيك ان برونو. وهاد لو برونو هذا اللي كيتصرفوا معاه لي فيرب برونومينو كنسميوه ان برونو ريفليشي، يعني كيكون بحالو بحال لو برونون ديال لو سوجي، يعني بحال لا بيرسون ديال لو سوجي. داكوغ، غنتفصلوا اكثر في لا لوسون ديالنا. نقراو لي فراز ديالنا. Les enfants se bousculent devant l'écran de télévision. الأطفال كيتدافعوا أمام شاشة التلفاز. Je me sers d'un téléphone pour communiquer. يعني أستخدم الهاتف من أجل التواصل. Dans mon téléphone se réunissent toutes les options. يعني في الهاتف ديالي كيجتمعوا جميع الاختيارات ولا الخيارات. صافي؟ كما كنلاحظوا هنا عندنا دي فيرب، عندنا se bousculer. هنا راه مصرف، قلنا في لو بريزون se bouscule. Je me sers, le verbe se servir. Et se réunissent, le verbe se réunir. D'accord? هادو ce sont des verbes pronominaux. علاش قلنا كما قلت لكم في الاول علاش ce sont des verbes pronominaux؟ لحقاش ils se conjuguent avec un pronom. شتي؟ هيا se هذا c'est un pronom. كاين لو verbe قبل منه pronom. هذا le verbe servir قدامو لو برونون me. وقلنا كيتصرف معاه البرونون، قلنا هادو ce sont des pronoms réfléchis. هاد se me ce sont des pronoms réfléchis كيكونوا بحالهم بحال يعني لا بيرسون يعني ديال لو سوجي ديال الفاعل. صافي؟ بحال هنايا جو هي انا، ومو يعني بحالها بحال جو، بحال بغيتي تقول موا يعني انا كنستخدم ولا كنستعمل الهاتف من اجل التواصل. جو مو يعني كتكون من نفس لا بيرسون كو لو سوجي. صافي؟ هنايا سو حيت عندنا لي زونفون. لي زونفون سي ان سوجي يعني ماسكولين بلوريال، كنديرو سو. اوسي مع الفيمينين، حتى وكا كانت هنا عندنا لي في غنديرو سو. لي في سو بوسكول. كذلك هنايا لي زوبسيون، هاد الفعل على من كيعود؟ سو ريونيس كيعود على لي زوبسيون. لي زوبسيون سو ريونيس دون مون تيليفون. صافي؟ قلنا باش اللي خصكم تفهموا في هذا الدرس هذا هو لي فيرب برونومينو شنو كتعني؟ الافعال الضمائريه اللي كتصرف لنا مع واحد الضمير كيكون قبل منها. هنا عندنا مو، هنا عندنا سو، هنا عندنا سو. قلنا هذا الضمير كيكون بحالو بحال يعني نفس الضمير كو لو سوجي، بحال الفاعل. صافي؟ نشوفوا دابا شنو قلنا في الاسئله ديالنا. encadre les verbes du texte. غادي نأطروا الافعال اللي عندنا في النص. ها هو الفعل الاول، هو قلنا هو سو بوسكولي. عندنا me sert، وعندنا se réunissent. صافي حنا اطرناهم. à quel temps sont-ils conjugués؟ يعني في اين زمن راهم مصرفين؟ كما كيشير لنا العنوان ديال الدرس قلنا au présent. صافي؟ ils sont conjugués au présent، مصرفين في الحاضر. ils sont conjugués au présent. donne leur infinitif. غادي تعطي يعني l'infinitif ديالهم، يعني الحاله الاصليه ديالهم قبل avant la conjugaison، قبل ما يتصرفوا. شنو الاول اللي عندنا؟ هو se bousculer. le deuxième verbe se servir. et le troisième هي se réunir. صافي se réunir. هذا هو l'infinitif ديالهم. quel est l'élément qui les précède؟ قالك شنو هو العنصر اللي كيسبق هاد الافعال هادو؟ هيا se bousculer, se servir, se réunir. شنو هو l'élément qui les précède؟ c'est le pronom se. صافي؟ elles sont précédées du pronom se. صافي؟ elles sont précédées du pronom se. comment appelle-t-on ces verbes؟ شنو كنسميو هاد الافعال هادو اللي قلنا عندهم الضمير قبلتهم؟ هما les verbes pronominaux. D'accord? Ce sont
ce sont des verbes pronominaux. Pronominaux. أفعال ضمائرية. يعني qui se conjugue avec un pronom réfléchi. Dans la phrase A, remplace les enfants par nous puis par vous. Que remarques-tu? La phrase A هي les enfants se bousculent devant l'écran de télévision. غادي نحيدو les enfants ونديرو nous. شنو غادي تولي؟ nous les enfants رجعوا nous. وهاد سو شنو غادي ترجع؟ قلنا هاد سو كنديروها غير مع il. سوا في بلوريال سوا في سانغولير. هنا نو شنو كنديرو هنا في بلاصتها؟ كنديرو نو وحده اخرى. يعني قلنا لو ميم برونون كو لو سوجي. بحال نو كنديرو نو و لو فيرب كنصرفوه عادي في البريزون. يعني كياخذ لنا لي تيرمينيزون دو بريزون. نو بوسكولون. الا درنا عاوتاني فو كنديرو واحد فو وحده اخرى. فو bousculer. و لي تيرمينيزون ديال بريزون ريست لي ميم. صافي يلا ندوزو نكتبو هادشي. صافي انا كتبتهم نو بوسكولون فو بوسكولي. قالك كو رماركتو شنو كنلاحظوا؟ هاهي شنو الملاحظه اللي كنلاحظوا بها ان هاد نو ياك هاد لو برونون نو il est de la même personne que le sujet. يعني نو بحال لو سوجي بحال الفاعل اللي هو نو. كذلك هنا فو بحال فو. صافي يعني كو remarques-tu je remarque que les verbes pronominaux bien غير هاد لو فيرب هذا ولا les verbes pronominaux en général se conjuguent avec un pronom personnel كيتصرفوا مع واحد الضمير يعني شخصي de la même personne que le sujet. يعني من نفس يعني الشخص que le sujet من نفس la même personne. nous كتولي نو نحن فو. صافي هادو كيتسموا دي برونون ريفليشي. صافي وبحال دابا جو معاياش كتصرف كنقولوا جو مو. صافي تو كنديروا بحالها يعني تو غادي تكون الضمير غادي يكونوا بحال تو كتكون تو نكتب لكم بعدا كو رماركتو عاد نكتب لكم ديك لي زوطخ برونون. صافي كو رماركتو غادي دير جو رمارك ياك كو لو فيرب ياك سو كونجوغ يعني الفعل كيتصرف ياك avec un pronom se conjugue avec un pronom de la même personne que le sujet. يعني من نفس الضمير بحال le sujet. De la même personne que le sujet. ودابا غادي ندير لكم les autres personnes. بحال مثلا je شنو كنقولوا معاها جو ياك ملي كتبغي تصرف شي فيرب كتقول جو وكتبعها بمو. بحال هنايا je me bouscule. tu كدير لها دو. tu هنا غدير tu هنا غدير تو. tu te bouscules. je me bouscule. tu te bouscules. il شنو قلنا كنديرو مع il كنديرو مع سو. il se bouscule. ملي كنوصلو لنو كنعاودو نو bousculons. vous bousculez. ملي كنديرو il avec s ديال بلوريال ولا elle ديال الفيمينا avec s كنديرو معاها سو عاوتاني. صافي il se bouscule. وهنايا في لا كونجوغيزون كنحتفظوا بلي تيرمينيزون ديال البريزون عادي بحال كنصرفوا الفعل غير عادي بلا هذا. صافي او ان اس او زد ومع il avec s كنديرو او ان تي. صافي je me tu te il سواء في يعني في السانغولي ولا في البلوريال كنديرو معاها سو. صافي وحتى ال ديال الفيمينا بحال لو ماسكولين حتى هي كتاخذ معاها سو. صافي هذه هي القاعده ديال لو فيرب لي فيرب برونومينو. je me bouscule. tu te bouscules. il se bouscule. nous nous bousculons. vous vous bousculez.
il ou la elle se bouscule كيما عندنا في الجملة ديالنا صافي. ندوزو دابا je retiens. Se battre, se réunir, se concerter et s'entraider sont des verbes pronominaux. هادو أفعال ضمائرية معاهم le pronom se. Il se conjugue avec un pronom personnel de la même personne que le sujet. داكشي اللي ديجا قلت لكم كيتصرفوا مع واحد الضمير شخصي بحالو بحال لو سوجي. بحال اكزامبل هيا جو كتمشي معاها مو كما ديجا قلت لكم هنايا je me change nous nous changeons. شتي نو عاودنا معاها nous nous changeons صافي. هاد الاو زدناها هنايا باش ما نقراوش شونغون صافي. tu te changes tu مع tu te يعني te بحالها la même personne que le sujet. vous vous changez il se change كيبان لكمش elle se change صافي. داكشي اللي ديجا شرحت لكم ها هما ملخصين لكم هنا في لا رègle que vous devez la retenir. Voir le tableau de conjugaison à la fin du livret page 202 à 205. Ça fait. Et là, d'abord, je m'entraîne. Je m'entraîne souligne les verbes pronominaux dans les phrases suivantes. غادي نسطروا على الافعال الضمائريه في هاد الجمل هادو. Ils se réunissent souvent en famille le dimanche. يعني كيتجمعوا غالبا يعني مع العائله ديالهم يوم الاحد. فين هو لو فيرب برونومينال اللي عندنا هنايا هو se réunissent اللي ديجا شفنا عندنا في لي زيكزامبل ديالنا. Ces jeunes athlètes يعني هاد العدائين الشباب s'entraînent chaque jour يعني كيتدربوا يوميا. le verbe s'entraîner. L'entraîneur leur conseille de s'armer de courage. يعني المدرب كينصحهم باش يتسلحوا بالشجاعة. شنو هو لو فيرب اللي عندنا هنايا هو s'armer. هنايا se armer وتلقات se مع a وحيدنا يعني دو فويال كي سو سويف on supprime la première وكنديرو ديك l'apostrophe. Ils adorent s'amuser يعني كيعجبهم يعني يستمتعوا ويلعبوا. Ils devraient travailler davantage يعني خصهم واجب عليهم يجب عليهم يعني العمل يعني أكثر بزيادة خصهم يخدموا أكثر. شنو هما لي فيرب اللي عندنا هنايا لي فيرب برونومينو ما طالبينش منا شي حاجة أخرى. هنايا هذا سي با ان فيرب برونومينال هذا لو فيرب adorer. Ils adorent ها هو لو فيرب برونومينال اللي كنقلبوا عليه هو s'amuser. Le public se souvient de leur victoire يعني الجمهور كيتذكر يعني الانتصار ديالهم. فين هو لو فيرب ديالنا هو se souvenir يتذكرون. Pour chacun de ces verbes pronominaux, indique s'ils sont du premier, du deuxième ou du troisième groupe. يعني nous allons indiquer le groupe de ces verbes. Se taire, c'est un verbe du troisième groupe. مجموعة الثالثة. صافي. Troisième groupe. Se taire هي يصمت لا يسكت. Se tenir, c'est un verbe du troisième groupe تا هو. se tenir هي يعني كي يمتلك شي حاجة يمتلكه. se disputer c'est un verbe du premier groupe ER. se disputer يعني كي يتخاصم مع شي واحد et se dispute. s'éloigner هي يبتعد c'est un verbe du premier groupe. se battre هي يتعارك كيدابز يعني يتعارك صافي. se battre c'est un verbe du troisième groupe مجموعة الثالثة. se réunir c'est un verbe du deuxième groupe. se salir aussi c'est un verbe du deuxième groupe.
صافي. هادو علاش قلنا عليهم ce sont des verbes de deuxième groupe واخا ils se terminent avec ils se terminent par ir. قلنا حقاش كيتصرفوا comme finir ياك. هذا se tenir واخا عنده ir c'est un verbe du troisième groupe. il ne se conjugue pas comme finir. se demander يعني يتساءلوا c'est un verbe du premier groupe. s'habiller يعني يرتدي c'est un verbe du premier groupe. صافي. s'évanouir er s'évanouir هو شي واحد ملي كيسخف يغمى عليه هي s'évanouir. c'est un verbe du deuxième groupe. المجموعة الثانية. relie ce qui va ensemble يعني غادي تربط اللي كيجيو مع بعضياتهم كما ديجا شفنا. هنا عندنا tu المهم هنا عندنا دي برونون وغادي نشوفوا اللي كيجيو معاهم كما ديجا شفنا. صافي في لا ريغل ديالنا بحال كما قلنا tu شنو كتمشي مع tu يعني واحد الضمير اللي بحالو بحالها اللي هو te. صافي غادي نقلبوا على اللي فيه te. tu te bats pour les enfants de la rue يعني انت كتحارب من اجل اطفال الشوارع يعني باش ما يبقاوش اطفال الشوارع. صافي tu te bats يعني غادي نربطو tu مع te. فاتحة et إيمان. فاتحة et إيمان شنو غادي نقولوا لهم يعني هذا c'est un sujet pluriel يعني بحال elle. فاتحة وإيمان هادو ils sont deux filles جوج بنات يعني بحال elle au pluriel es. قلنا elle مع ايش كتمشي مع se. فاتحة et إيمان se consacrent à l'aide des personnes âgées يعني كيكرسوا الوقت ديالهم لمساعدة ولا كيكرسوا يعني المجهودات ديالهم والوجود ديالهم من أجل مساعدة أشخاص المسنين les personnes âgées يعني الأشخاص يعني المسنين يعني الكبار في السن. صافي غادي نديرو سو. جو مع ايش كتمشي قلنا مع مو يعني جو غادي نديروها مع مو. je m'engage à lutter contre l'analphabétisme. صافي je m'engage يعني انا يعني كنضم وكنخارط من اجل à lutter contre l'analphabétisme من اجل يعني محاربة الأمية. vous هذه سهلة. vous نو غادي تعرفوها يعني vous كتمشي مع vous بحالها. صافي vous entraidez. vous entraidez هي كتساعدوا بعضياتكم ولا كتضامنوا. نو غادي تمشي مع نو. صافي هذه نو غادي تعقلوا عليهم كيتعاودوا. جو بحالها بحال مو بحال موا و تو مع تو وهادوك اللي كيبقاو يعني il ولا elle au singulier ولا في pluriel كتمشي مع سو. دابا هنا عندنا نو ها هي نو ديالها. صافي nous nous organisons contre le travail des enfants يعني كننظموا ولا يعني كنديروا يعني الوقفات ولا contre le travail des enfants يعني ضد تشغيل الأطفال. écrit au présent les verbes entre parenthèses. غادي نكتبوا في الزمن الحاضر الأفعال اللي عندنا بين قوسين. أول جملة عندنا les enfants se disputent يعني الأطفال كيدابزوا بيناتهم. هنا قلنا les enfants هي il avec s كتبقى معها se il se. صافي كتبقى se وكنصرفوا غير الفعل في لو بريزون se dispute. لو terminaison ديال il avec s هي ent. la colombe s'envole. la colombe هي الحمامة ولا اليمامة. la colombe اليمامة. pigeon هو الحمام. pigeon الحمام ولا colombe هي اليمامة. la colombe s'envole يعني طارت كطير s'envole في لو بريزون. الحمامة تطير s'envole يعني هذه غادي نخليوها ياك غادي نخليو اس سو
وغادي نصرفو الفعل s'envole غنديرو او ديال singulier la colombe. هنايا nous le verbe se déguiser pour le spectacle. se déguiser هي يعني يتنكر في ديك الحفلة التنكرية. كل واحد شنو كيدير لو ديغيزمون اللي كيختار صافي. حفلة تنكرية نو شنو قلنا نو هذه سهلة خصكم تعقلوا عليها. نو كنعاودو نو وحده اخرى ياك هيا عندنا نو وكنزيدو نو وحده اخرى. هنا ما خصهاش تكون في ماجيسكول لحقاش جايه في لو ميليو د لا فراز. نو وكنصرفوا الفعل ديالنا. شنو هما لي تيرمينيزون ديال نو؟ هما او ان اس. نو دي غي زون او ان اس صافي. نو ديغيزون هادي او عاد اي. نو ديغيزون بور لو سبيكتاكل يعني نتنكروا من اجل يعني لو سبيكتاكل الحفل ولا العرض ولا يديروا شي عرض تنكري. vous se portez bien grâce au sport. vous شنو قلنا كنعاودو vous وحده اخرى وكنصرفوا الفعل ديالنا au présent. vous portez شنو كنديروا لي تيرمينيزون ez. vous vous portez bien grâce au sport يعني تمتنون للرياضة. أنتم تمتنون للرياضة. l'infirmière يعني الممرضة se féliciter le verbe se féliciter de la réussite de son action. يعني الممرضة كتهنأ كيهنئوها بالمناسبة النجاح ديال الحملة ديالها صافي. l'infirmière se يعني شنو غادي في لو برونون غنخليو se صافي لحقاش هذه هي elle كتعاودنا لو برونون elle se félicite. وكنصرفوا لو فيرب ديالنا لا troisième personne du singulier كتاخدنا ال e à la fin صافي. l'infirmière se félicite de la réussite de son action. Yalla mes chers élèves, وصلنا à la fin de la séance ديالنا. Merci pour votre attention et à la prochaine séance Inch'Allah.